ابا دعا ڪر هٿ منهنجو ٿي ويو آ. الله ڪلمن جا ڪوٽ هجي جنت نصيب هجي منهنجا ابا. ادا ثواب خاطر پاڻي آڻيندو. آهي ته ثواب خاطر پر هي ته منهنجو بابا آهي مان پنهنجي پيء تي پاڻي هاريان ٿو ته خير ته آهي. بابا ڀليو آهين هي اسان جو چاچا آهي. نه بابا چريو آهين ڇا هي منهنجو پيء آهي. ڀڄائي ڇڏ يار مان چوان ٿو چاچو آهي اسان جو چئين بابا آهي تنهنجو. يار مان چريو آهيان هر سال مان پنهنجي پيء تي ايندو آهيان هر سال ۾. تون هر سال ايندو آهين باقي مان ڪاٿي هوندو آهيان. بابا هي چاچو آهي اسان جو سڄي ڳوٺ کي خبر آهي هتي مان پاڻ چاچي کي هٿن سان پوري آيو آهيان تون چوين ٿو منهنجو بابا آهي وڏي ڳالهه آهي يار. بابا تون پنهنجو چاچو ڳولي رهيو هي جيڪو آهي ته منهنجو بابا آهي هي منهنجو پيء آهي مان هر سال ايندو آهيان مان ڪو به سال نه گسايو آهي. هي ڪلهه اسان ٺاهي آهيون هي گلڙا هي پاڻي سڄو مان خبر آهي اسان جو چاچو آهي تون اڄ چوين ٿو منهنجو بابا آهي وڏي ڳالهه آهي يار. بابا اهي گلڙا ته هر ڪو ثواب خاطر رکي به ويندو آهي ڪو پاڻي هاريندو آهي ڪو گلڙا رکندو آهي ڪو اگربتيون ٻاريندو آهي ان ۾ ڪو ڏوهه ته نه جو اگربتيون توهان ٻاريون يا گل ڇٽيا ته پوء توهان جو ٿي ويو. مان چوان ٿو هرو ڀرو جيڪو آهي اسان کي به پاڻي مان نه ڪڍ تون جو هڪ ثواب خاطر اهي گل ڇٽيا ته هاڻي تنهنجو ٿي ويو. هي منهنجو بابا آهي باقي وڌيڪ مان سان ٽر ٽر نه ڪر پنهنجو چاچو وڃي ڳولي لهو. هي ڏس هي وڻ هن جا هيٺان مان پنهنجي چاچا پوري ويم هي ڏس واهه واهه جي ڀر ۾ تون چوين ٿو بابا هتي منهنجو آ ڪمال جي ڳالهه آ يار صفا وڄائي ڇڏيو ٿي. نه اها ڳالهه نه هي وڻ آ هاڻي مان جي اکين سان ڏس ها ڏس اهو ئي وڻ آ هو قبر آهي هي قبر آهي دادا قبر آهي اهو ئي واهه آ اهي سڀ قبرن تنهنجي اوڏي هوندي ته تنهنجي هي اوڏي تنهنجو پيء هوندو هي منهنجو چاچا آهي هل هي منهنجو پيء آ مان کي چڱي طرح خبر آهي مان هر سال پنهنجي پيء تي ايندو آهيان. هاڻي تنهنجو چاچا ٿي ويو. مان چوان ٿو هروڀرو ڄاڙي نه هڻ، هل اسان کي پاڻي مان نه ڪڍ نه وري. سڃاڻيندو آهيان سڃاڻيندو چاچا منهنجو جي پاڻي مان نه ڪڍ معتبر ڇان. هل ته. اڙي هل ته منهنجو پيء وارو تنهنجو چاچا. مسئلو ڇا مسئلو ڇا آهي ڇا مسئلو آهي ڇا آهي. چاچا اصل مسئلو اهو آهي ته جيڪو آهي ته هي منهنجو پيء آهي مان هر سال هن پنهنجي قبر تي ايندو آهيان. تنهنجو ڇا مسئلو آهي. سر سر هي منهنجو چاچو آ بابا هتي مان پاڻ پوريو آهيان موتبري ڪري. بابا هاڻي ڳالهه ٻڌ. ها جي. تنهنجو پيء به صحيح هن جو چاچو به صحيح هي آ مقام تون ڀلي وئين به ٺيڪ آ هي ڀلي ويو تون به دعا گهري وڃ قبر اها آهي کڻي ته ڪونه وينديس گهر. سمجهايس نه ڀڳو پيو سياڻو ٿي نه تون به پاڻ دعا گهريون گل ڇٽيون هلي وڃين هو به دعا گهريون گل ڇٽيون وڃي ڪل پڙهي وڃو خدا جي دعا. اچو ٿا سال کان بعد روز اچو ٿا. ته پنهنجي قبر سڃاڻيو. اهي ڏهين سال کان بعد اچو، اهي به اچي ماڻهو ٿا ڪرايو. هفتي ۾ اهڙا ڀلا هو ته هفتي هفتي ۾ اچو نه پنهنجو دعا ته گهري وڃو نه اچي. بس يار بس صحيح ٿو چئين. هاڻي قل پڙهو خدا واسطي بس هاڻي دعا دعا گهر هاڻي بس. اڄ جيڪڏهن مان هفتي هفتي ۾ پنهنجي پيء ڏي اچان ها ته اها غلطي نه ٿئي ها. بس هاڻي رو نه بس بابا بس هاڻي بس. خدارا مان توهان سڀني کي ٻانهون ٿو ٻڌان ته خدا جي واسطي ڪنهن به جماعت سان تعلق رکڻ وارو خدا جي واسطي پنهنجي وڏن جي قبرن تي هفتي هفتي ۾ اچو ته جيئن توهان پنهنجي وڏن کي سڃاڻي سگهو. اڄ مان آهيان سال کان پوء پنهنجي پيء جي قبر تي آيو آهيان ته به مان پنهنجي پيء جي قبر سڃاڻي نه سگهيم. هاڻي مان دعا ته گهران ٿو پر پنهنجي دل ۾ اها حسرت مون کان ختم ٿي وئي آهي ته هي منهنجي اصل پيء جي قبر آهي يا ڪنهن ٻئي جي قبر آهي. ويهو ويهو بس ويهو هاڻي اهو تنهنجي پيء جي قبر ئي صحيح آ ويهو دعا گهرو ادا تون به دعا گهر ويهو قل پڙهو دعا گهرو هي پنهنجي حق تي صحيح آ.